ٻوڙيو، اسان جا گهر ٻڏي ويا، اسان جون ڀتيون ڪري پيون، سڀ شيء اسان جا گهر ٻڏي ويا، اسان جو ايڏو نقصان ٿيو. اسان ٽائون ۾ وياسون، جٿي ڪٿي اسان دانهون ڪيوسين، آفيسرن کي چيوسين بابا اسان هن جو ڪجهه بندوبست ڪيو. اها ساڳي ڳالهه هينئر سال گذري ويو، وري به اسان سان ساڳي ڳالهه، وري به اسان جا گهر هن نالي ٻوڙيا آهن. ڪير هن جو بندوبست ڪرڻ وارو ماڻهو ناهي. اسان کي چيو ته ڍڪڻا کوليون ٿا، صفائي ڪيون ٿا. صفائي ڪرڻ وارا ماڻهو ته اسان ڏٺا ئي ڪونه. ڍڪڻا کولي اسان جا اسان جي لاء آزار بڻجي ويو. هينئر اسان جا سڄا گهر ٻڏي ويا آهن، 2-3 فوٽ پاڻي اسان جي گهرن ۾ بيٺو آهي. آفيسرن کي ايترو به ناهي جو اچن اسان غريبن جا گهر پيا ٻڏن، اسان جا اچي گهر بچائين. سڄي شهر جو پاڻي نيڪال ڪري ايڏا ڍڪڻا کليا پيا آهن. اسان کي چيو اٿن ته صفائي ٿا ڪيون. هي صفائي ڪيون ٿا نه ڍڪڻا کليا پيا آهن، ڍڪڻن جو نالي جو پاڻي اچي اسان جا گهر ٻوڙي ويو آهي. اڳئين سال به اسان جا گهر ٻوڙي ويو. اسان جو کائڻ جو ان سامان سڄا اسان جا ٻڏي ويا، اسان جا گهر ڪري پيا، وري هيل سال اسان سان اهو آزار لڳو پيو آهي غريبن سان. 3 فوٽ پاڻي اسان جي گهرن ۾ بيٺو آهي، اسان جو گهر هو سامهون ڏسو اسان جون ڀتيون دروازا سڄا اسان جا گهر ڪري پيا آهن. اسان سان ظلم آهي ڇا آهي ڪير اسان جي ٻڌڻ جي لاء تيار نه آهي. سڄي شهر جو پاڻي نالن ۾ لڳائي نالي جو منهن اسان ڏي کولي ڇڏيو اٿن، اسان سان دشمني آهي ڇا آهي. اسان جو گهر سڀاڻ اسان جا ٻچا مرن ڪيو نقصان ته ان ذميدار ڪير آهي. اڳي واري به هيڏو اسان جو نقصان ٿي ويو آهي، اسان دانهون ڪئيسين ٽائون آفيسرن ڏي وياسون، ٽائون ۾ وياسون اتي دانهون ڪيوسين، ٻانهون ٻڌيسين بابا مهرباني ڪري اسان جو بندوبست ڪيو. هي اسان جا حالت آهي، اسان ٻچا زوري بچائي هتان ڪڍيا آهن. اسان جي گهر جا سڄا سامان سڄا ٽپڙ اسان کائڻ جو ان 12 مهينن جو سڄو اسان جو خراب ٿي ويو. سڄا هي اسان جا دروازا ڀتيون اسان جي تان پاڻ ڏسو هتي اسان سان ظلم لڳو پيو آهي، ناجائزي اسان سان لڳي پئي آهي. ڪير اسان جي ٻڌڻ جي لاء تيار ناهي. سڄي شهر جو پاڻي ورائي اسان جي گهرن ۾ اچي ويو آهي. ڍڪڻا کليا پيا آهن، ڍڪڻا معنيٰ سڀ شيء کلي پئي آهي، معنيٰ اسان سڄي شهر جو پاڻي ورائي اسان ڏي ڇڏيو، اسان سان ناجائزي لڳي پئي آهي. هي حالت ڏس، ڀتين مان پاڻي، نالي جا ڍڪڻا آهن ڪونه، انهن مان پاڻي اچي ٿو، ڀتين مان اندر. هاڻي ڏسين ٿو اسان مصيبت سان ٻار ڪڍي ٻچا ۽ ٻئي هنڌ ڇڏيا آهن. هاڻي ههڙي حالت ۾ ڪٿي بيهن؟ هي ڏس هن ڏس هي ڏس هاڻي هي اندران ڀتن مان پاڻي آيو آهي هي ڏس ننڍڙا ٻچا ڪا جڳهه ڪري ڪو نقصان ٿئي. اسان جو ان ٻڏي ويو کائڻ جي لاء 12 مهينا. بابا حالت هاڻي ڇا ڪيون. هي ٻار ڏس هي ادا هي ڏسين ته سڄو پاڻي آيو آهي هڪڙو ماڻهو.